اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اج جیہڑا گرمی نی شدت وچ کافی اضافہ سی، تساں پتہ ہے گرمی نا موسم ہے تے باہر نکلن نہیں ہونا۔ کافی دیہاڑیاں سوں سوچنے ساں کوئی جیہڑا باہر جلیے کوئی ٹھنڈا شنڈا کھائیے۔ اج اتھے ڈڈیال شہر وچ آئے ہاں تے فلودہ کھانے واسطے ادریس صاحب ہوراں نال۔ تے ادریس صاحب ہوراں کی اساں جیہڑا نا مبارک دینے آں، انہاں نی کوئی یوٹیوب چینل نی پیمنٹ آئی سی تے انہاں کی مبارک دئی اوڑنے آں۔ ادریس صاحب، تساں مبارک ہوئے۔ خیر مبارک جی، خیر مبارک۔ تے ادریس صاحب ہوراں فلودہ وی او پیا، او انہاں کی پیش کرنے آں۔ تے اسی جیہڑا ہے نا آئس کریم وغیرہ، نیچے سیویاں پیاں ہوئیاں، اوپر روح افزا تے اے تخم ملنگا وغیرہ۔ تے کافی جیہڑا ہے نا اسی جیہڑا ہے نا گرمی کھاؤ تے گرمی نی شدت جیہڑی ہے نا کافی جیہڑی ہے نا کم ہوئی جانی ہے۔ تے ویسے وی جیہڑا اس ویلے گرمی کافی ہے تے اس نی جیہڑی شدت وی کافی ہے، باہر نکلن نہیں ہونا، تساں پتہ ہی ہے کتنی گرمی نی شدت ہے۔ تے اے جیہڑا فلودہ لبھنا پیا نا، اے فریش بیک نے بالکل پار سامنے مولوی ہوراں نی دکان ہے، اے اتھوں لبھنا پیا۔ تے تساں وی اتھے اچھو تے اسی ٹیسٹ کرو۔ تے اساں وی تے بڑا چنگا لگا ہے۔ کیا پتہ ہونا کیا کھادا، پتہ ہونا آئس کریم کھادی۔ اے فلودہ ٹھڈا کیاں ہے؟ ٹھیک۔ تے جے چر اساں فلودہ کھانے آں، تے تساں اچ آرام کرو۔ فلودہ کھائی تے پھر گپ ہونی۔ ادریس صاحب، کیسی ہے آئس کریم یا فلودہ؟ بڑا مزے نال۔ پہلی بار تو کھان کے۔ نہیں، کھانے۔ اے کپاں چ جیہڑا ہے نا سیویاں پینیاں پیاں ہیں۔ تے ہر کپا چ جیہڑا نا الگ الگ بانے تے پائی اور سیویاں۔ اے گلنی ہے سیویاں نی۔ تے اس نے وچ جیہڑا ہے نا آئس کریم ہے۔ تے اے الگ جیہڑا روح افزا بانے تے سیویاں پر جیہڑا نا فلودہ تیار کری رہے۔ ہن اس پر جیہڑا نا آئس کریم سٹسن۔ تے ہر گلاس الگ الگ جیہڑا آئس کریم بانے تے پائی ہوئے۔ اے پورا گیلن ہے آئس کریم نا۔ ہر کپ وچ جیہڑا نا الگ الگ آئس کریم۔ اسی اپر پریس کری کے نیچے چلی جائے آئس کریم۔ اے بھرن گیا کپ، تیار ہوئی گیا بالکل۔ ہن تیسرے کپ وچ جیہڑا ہے نا، یہ آئس کریم پائی رہے۔ ہر کپ وچ الگ الگ۔ یہ کیا بھائی؟ تخم ملنگا۔ ہن اس کپاں پر جیہڑا ہے نا، آئس کریماں پر جیہڑا تخم ملنگا پائی رہے۔ تے پھر اس نے اپر روح افزا۔ تے اس فلودہ ہوئی گیا تیار۔ تے اس فلودے نے فائدے کیا ہے؟ اس نے فائدے لکھے ہوئے اے پار۔ تے پڑھنے نی ضرورت کونی، آپ ہی دسی جاسی ہے۔ جی دوستو، جیہڑا نا فلودہ اساں کھائی رہے ہاں، تے ہن اساں موجود ہاں جیہڑا دکاناں نے بالکل ہی باہر۔ فلودہ کھادا، بڑا مزہ آیا، دلا کی ٹھنڈک پہنچی ہے۔ تے دکاناں نا ناں آ ڈڈیال ربڑی دودھ اینڈ قلفہ فلودہ۔ تے جیہڑا بالکل ہی فریش بیک نے پار سامنے ہے۔ آ رہی ہو؟ تے مین روڈ ہے، بڑا ہے، تساں تکی سکنے مین روڈ ہے۔ تساں وی اتھا اچھو جیہڑا نا فلودہ کھاؤ، تساں وی جیہڑا نا اس گرمی نے موسم وچ جیہڑا شدت جیہڑا کافی جیہڑا کمی ایسی ہے۔ تے ٹھیک ہے، ہن چاہنے اجازت، خدا حافظ۔